السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سنگت چے حال ایں تئی؟ شکر جی، تو ما وشیں، تو ڈاڈ وشیں۔ شکر جان۔ اچھا پل جان، تئی نام کئے؟ منی نام ایں الہی بخش چلی، شیخ الہی بخش شیخ چلی۔ ہاں۔ اچھا جان، تو نظر آباد نندوک ئے؟ من نظر آباد نندوک آں۔ اچھا، تئی مرچی حال چو گندگا پیداک ایں کہ تو یعنی جسمانی صورت چو کمزور گندگا پیداک ئے اور یعنی مچا کپتگ۔ اچھا، مچا کپتگ ئے۔ اور تو ابتدائی تعلیم وتی کجا حاصل کتا؟ تعلیم ما اول نظر آباد ءَ۔ جی ہاں۔ نظر آباد ءَ کجا اسکول ءَ وانتا؟ اے اسکول ءَ۔ اچھا، اے اسکول کجام ایں، نام چی بوتا؟ آ ٹائم ءَ تو وانگ ءَ؟ ہائی مڈل اسکول۔ اچھا، اے نظر آباد ہائی مڈل اسکول۔ آ ٹائم ءَ ماسٹر؟ ماسٹر عبدالرحمن صوفی بوتا۔ اچھا۔ ماسٹر دور محمد بوتا۔ جی۔ واجہ حاجی گل محمد بوتا۔ جی ہاں۔ ہمے ماسٹر بوتا۔ ماسٹر بوتا۔ اشاں شمارا اکثر چے وانینتا، یعنی 5 تک ءَ؟ ہائی ءَ تک 10 وانینتا؟ تک 4 ءَ۔ اچھا۔ ہمینچکو ما ونتا۔ پدا شما وتی تعلیم واسطہ کجا شتگے یعنی؟ پدا ما ادا اودا اگاں شتگیں چو مردمے چارگا کوڈانا انگو آنگو، آنگو بھی ما ونتا۔ اچھا، اودا، اودا چیچو کلاس ونتا؟ اودا ما پہلی ءَ تک 2 ءَ ونتا۔ پہلی ءَ چہ 2 ءَ؟ جی ہو۔ اچھا، اے نشہ یعنی تو کنگا ئے نا؟ جی۔ جی، تو اے نشہ چون تئی سرا قابض بیتا یعنی؟ نشہ من اے وڑا کہ ما چو بازارا لیبیا بوتگاں، والی بالیا۔ او۔ سنگتاں توار کت بیا، ما شتگاں۔ تو برو چرسے گر بیا منی واسطہ۔ اچھا۔ ما شتگاں چرسے گپتا، آورتا۔ یہ بیڑیو کی سستگ چیز اچھا، بارے ما چاری چونیں نشہ اے۔ نشہ اے۔ من زرتا یہ چرس داتگاں، ما کشتگا کتا، ما شتگاں کشتا۔ اچھا۔ کشتا ما موڑا بوتگاں، پدا شتگاں لیب کتا گوں۔ اچھا، یعنی ترا، یعنی تو چنڈ کے زرتا کشتا، یعنی ہمے وڑا، یعنی ترا سنگتی ءَ راہ داتا، تو شتا ہمے چنڈ کشتا گوں، یعنی آئی سرا پدا لیب کتا، ترا مزہ آتکا۔ مزہ آتکا۔ اچھا۔ انچو والی بال لیب بوتاں، بال کپتا مچ سرا۔ مچ سرا درنگ بوتا۔ اچھا۔ مچ تو بالا ایر گیجیں۔ ہمودا من کنٹگے لگتا۔ اچھا۔ کنٹگے لگتا، منی پاد درنگ بوتا۔ درنگ بوتا، من والی بال لیب کت نہ کتا۔ نہ کتا۔ من پدا ہمے غم و فکر تہا درد دورے گا۔ اچھا۔ من پدا چرس، چرس و چے؟ تریاک نشہ شروع کتا۔ تریاک، پدا تریاک۔ تریاک شروع کتا گوں۔ تانکہ نہ تانکہ ما ہمے وڑا تریاک بھی عملی بوتگاں۔ تریاک تو ہمے نظر آباد علاقہ کشتگ نا دگہ نیمگے؟ نظر آباد آ۔ اچھا، تریاک، پدا تریاک آہستہ آہستہ۔ آہستہ آہستہ پدا ہیرون۔ ہیرون۔ ڈائریکٹ، یعنی پدا منزل ہیرون اے۔ اے کجام سنہ ءِ گپاں؟ 2000 ءِ نگیش؟ دیر نہیں، ما نو سنہ نزانیں۔ او، آ ٹائم یاد نہیں ترا؟ یاد نہیں ہو۔ ہمے زمانہ دل مراد طبلہ مبلہ جتا اودا۔ اچھا۔ ہمے زمانہ۔ اچھا، اے زمانہ بوتا۔ یعنی پدا تو تریاک، تریاک ڈائریکٹ ہیرون۔ ڈائریکٹ ہیرون کشتا۔ پدا ہیرون نہ چے بعد؟ ہیرون نہ چے بعد پدا کرسٹل کشتا۔ کرسٹل۔ تو اللہ رے واجہ۔ تو ہمے موضوع اچھی تانکہ نہ تانکہ درد دور پہ بوتا ادا اودا۔ یعنی تئی زندگی ءِ بربادی سبب اے بوتا کہ یعنی تئی قصور ہمشہ تو شتگا چرس زرتا سنگت واسطہ۔ جی ہو، جی۔ یعنی آہستہ آہستہ تو یعنی ہمشی وت ہم عادی بوتگی۔ عادی بوتگی، جی۔ باز نوش۔ بہرحال، ما درد ایں تئی حالت سرا۔ یعنی سنگتاں ریکویسٹ ایں کہ یعنی ابتدا مدام سنگتی بیتیں۔ جی۔ مدام نشہ ابتدا کنوک یک سنگتی بیتیں۔ صحیح۔ آ ترا یک جاگے راہ دنتیں کہ برو منی اے کارا بکن، پدا تو وت ہما ڈرگس عادی بے۔ یکی دومی نشہ کن، کسانی چکی را مدن نشہ زورگا۔ نشہ زورگا، یعنی ای گپ مقصد آخر باخر ہما گونڈو ہمیں عادت عادت چی کہ مقصد یہ نہ مستریں طریقہ نشہ بو۔ جی ہاں۔ آ بھی ہمیں طریقہ اسی کہ ما بلے ٹرائی کن چی۔ بلے عملی کن نہ کن۔ آوتی دل تو کٹکا کاری، ای عملی نہ کن۔ ای وت کشنتی۔ وت کشنتی، جی۔ بلے آخر باخر قربان شے عمل کا مردم، ہاں۔ یعنی عمل کن، لازم۔ دماغی توازن مردم کا، ذہن خراب بی۔ مردم یہ عادت زوری، تانکہ نہ تانکہ ہمیں نشہ چی عادی بی۔ عادی بی۔ ہر حال یعنی عادی بی لازم۔ ہر حال تو عادی بی مردم کنتے ہیں۔ تو وجہ ہمیں طریقہ چی ما نشہ، وتی نشہ چی پستی۔ سلامت باتے اور میں سنگتاں بدے اجازت، یوٹیوب سنگتاں۔ اور تئی نام تو کے گوشتگا؟ من نام الہی بخش چلی، شیخ چلی، بہادر لشکران چوکاں۔ اچھا، تئی فیلڈ، تئی زندگی فیلڈ چی چی بوتگا؟ ترا چی وش بوتا، یعنی شاعری، گلکاری، چی یعنی شوق زیادہ ترا بوتا تئی توکا؟ من دہکانی کتا جناب۔ دہکانی بھی کتا، یعنی مچ کدگاں۔ کشارات اے شاعری، شاعری شوق بوتا ترا؟ شاعری؟ شاعری شوق بوتا، کشاراتی زمینداری شوق بوتا۔ انگت تک شوق ہے منا زمینداری کاروبار۔ شاعری کسانی شوق ہے، کسان لفظ ایک گوشت کنے ہم تو۔ منا بھی شاعری ہم شوق ہے۔ یک دو سے بند، چار بندی یاد ہیں اگر کسی۔ چو من لج کے مائنڈ کے بلے یا تنہا منا جو قلم لیکن دنے۔ من چی چیزی بوتنے، ٹیپنگ کتگا، ما تنہا شاعری بھی کتگیں۔ اللہ شکر۔ یعنی انو تو گوشت نہ کنے انو۔ انو گوشت نہ کنے۔ اچھا، اچھا۔ او تئی وقت گلکار کئے کئے بوتگاں؟ تئی جو زمانگے؟ جاڑوک بوتا، سبزل بوتا، مرابش بوتا۔ اچھا۔ ہمیں مردم بوتا۔ یعنی ہما کیسٹ زمانگ بوتا، ریلا، اچھا۔ جی ہو۔ یعنی تئی زمانگے شاعراں، زمانگے شاعراں۔ گلکاراں۔ گلکاراں۔ اور تئی شاعر آ وقت، تئی مزنیں شاعر تئی وقت کے بوتا؟ جاڑوک بوتا۔ یعنی مثال گلکار نا، یعنی شاعر لکھتگے جو۔ شاعر؟ ہاں۔ شاعر بازیں، واجہ قاضی بوتا۔ مبارک قاضی۔ واجہ قاضی مبارک۔ او۔ ہمیں شاعر بوتا جناب۔ او۔ خیر، مئے سنگتاں چاروکاں اجازت بدے۔ شما چارتے شیخ چلی اور اے گپ دا لوجک اے ات کہ یعنی نشہ اگہ کسی یعنی پسی ہمی زورگ مسئلہ ہوں پسیتے ہیں کہ زوریتے شی دیم مردم منی نشہ کنگا ہیں، ما ہم چارا نشہ۔ اور نشہ یک سکیں بیکاریں چیزی۔ ای تو وشی باز مان، بلے تئی جند واسطہ ہیں، فقط تو بزاں وتی واسطہ زندگے، دگہ براتی، دگہ گہاری، دگہ ماتی، دگہ جنی، چکے، ہچ چیز ترا نیلی نشہ، یعنی ترا انچی چیزی کہ یک بری تو دپ جا، اور بس تو ہمائی بے اور آتئی بھی۔ انچ شما جا؟ جی، انچ۔ سلامت۔ نشہ کہ مردم کو نشہ مانا بزاں ان کی چکے مانا نہ مردم رد داں۔ اڈو لکھ منی نیمگا بیاتی ما نشہ مردم پدا بکنتی، نا؟ بکنتی۔ اسی شروعات مردم شگو محبت مکن۔ یک پدا بیماری مردم در دوری دانا، ٹیم ٹیم اڈو لکھ من بکنی۔ ہر چوڑا۔ شروعات شن کہ مردم پیسرا چی وترا معزز بکن۔ اگر کنتے مردم نشہ اگر کن چیر بدن وترا۔ چیر بدن یعنی۔ او سر عام مکشی، مثل گونڈی چکے دگہ مردمی جنین آدمی دگہ آدگہ دگہ تر مگندی کشگا۔ پچا کہ گونڈوی کہ ترگندی آدگہ گندی، آ بھی شوق مزوری نشہ واسطہ کہ آ نشہ مکن۔ نشہ مکن۔ نشہ گونڈی چکانی کرا، اڈونے کسانی نانی کرا، اگر اڈونے کہ بد طریقہ بر بکن، نشہ ہر چیزی نہیں۔ بالکل۔ اے مکن تی بہتر۔ مکن تی بہترین، ہاں۔